حضرت جلال الدین رومی رحمت اللہ تعالیٰ علیہ آپ ہک حکایت نقل کیتی ہے۔ آپ فرمیندن جو ہک پیر ہووے تے ہک ہوندا مرید ہووے، جیندا ناں ہووے قیس۔ دیہات دے رہݨ والا، دور دراز دا پندھ کر تے آیا، اپݨے پیر کنے ویساں، زیارت ونڄ کریساں، لیکن جیں ویلے پہنچا، خبر ملی، سئیں پیر سئیں تاں گوشہ نشین تھی ڳئن۔ سئیں پیر سئیں ہݨ ٻاہر نی امدے، ملاقاتاں بند کیتی ٻیٹھن، ہݨ بس رب کریم دی عبادت ٻیٹھے کریندن۔ مسلمانو، حضرت شاہ رکن عالم سئیں ملتان شریف والے، آپ وی اپݨے وصال کنوں 3 مہینے پہلے سارے مریدیں کوں سݙیا، فرمائے نے، پترو، میں تہاکوں ملاں، تہاں میکوں ملو، ہݨ میں تہاکوں رب دے حوالے پیا کرینداں، تہاں میکوں رب دے حوالے کر ݙیو۔ ہݨ دنیا وچ ملاقات نہ کریسوں، ہݨ آخرت وچ ملاقات کریسوں۔ بس جتنی زندگی ہے، ہوندی بندگی اچ وقت نبھیسوں، ہݨ جہان کنوں ہٹ تے رحمان کوں یاد کریسوں۔ فرمائے نے، جیں ویلے قیس نامی مرید دیہات دے رہݨ آلا ڳئے تے پیر دی محبت اچ ڳئے جو ملاقات کریسوں، زیارتاں کریسوں، خبر ملے، سئیں او تاں نی امدے ملݨ ٻاہر مریدیں کوں، رووݨ ٻہہ ڳئے، او سئیاں میݙا سنیہا تاں پڄاؤ چا، اے مہربانی چا کرن، چھڑا ہک واری چہرہ تاں ݙکھاؤ چا۔ خبر ملی اے، مرشدا ٻئے تاں چپ کر ڳن، لیکن اے ݙاڈھی محبت آلے سئیں، اے آہدے جے تاݨی دیدار نہ کریساں، گھر نہ ویساں۔ مرشد خوش تھین، فرمائے نے، اچھا ایویں کرو، دور دراز دے پندھ کر تے آئے، ہݨ حلوہ تیار کرو تے ایویں عام گھیو وچ نہ، دیسی گھیو دے وچ حلوہ بݨاؤ تے ہوندے وچ میوے، بدام، اخروٹ، اے سارے سٹو تے ٻئے پراٹھے پکاؤ، کھاݨے پکاؤ، میݙا دور کنوں جو مرید آئے، ہوں کوں ونڄ کھواؤ۔ رومی سئیں فرمیندن، جیں ویلے دیسی گھیو دے وچ بݨیا ہویا کھاݨا تے حلوہ پیش تھئے، لیکن ݙیکھ تے آہدے، سئیاں، مرشد کوں آکھ، تیݙیاں لکھاں مہربانیاں، لیکن کھاݨے کھاوݨ تاں کائنمی آیا، میں تاں تیکوں ݙیکھݨ آیا۔ سئیں، میکوں کھاݨے نہ کھواؤ، میکوں زیارت کرو۔ خادما، اے چا ونڄ۔ فرمائے نے، جیں ویلے خادم ڳئے، مرشد کوں ونڄ ݙسے، آپ خوش تھین، فرمائے نے، خالص محبت اچ آئے، اچھا حالی ازماؤں تاں سہی۔ خدا دی قسم، اے کامل ازمیندن، تے جیڑھا دامن نہ چھوڑے، ول خریدار خود بݨ وے۔ فرمائے نے، ول ݙوجھا ݙیہاڑا ہے، ول نویں خادم کوں پٹھے نے تے ول چنڳے کھاݨے بھیڄے نے۔ اے تیݙا مرشد بھیڄے، قیسا رڄ تے کھاݨا کھا۔ رو پئے، آہدے میکوں نہیں لوڑ کھاݨے کھاوݨ دی، میکوں لوڑ اے مرشد دی زیارت فرماوݨ دی۔ ݙوجھے ݙیہاڑے خادم واپس ڳئے۔ مسلمانو، اے تاں ہا دیدار فرماوݨ والا، ہک ٻیٹھا ہا چھڑا حلوے کھاوݨ والا۔ کوئی ہوندن جیڑھے آہدن جو اساں آخرت کیتے کجھ بݨاؤں، تے کجھ آہدن آخرت ہووے نہ ہووے، ہیں ڈڈھ کوں تاں فل کر تے آؤں۔ اوں آکھیا، یار عجیب بندہ ہے، ایں کنے بہترین کھاݨا پیر دے گھروں آوے تے واپس ولیندے، ہووے تاں میں ہیں انگے لنگی پاواں، وڳی وݙی پاڳی ٻدھ تے آواں، تے جتنی حلوہ ہے ہیندی جا تے ٻہہ تے میں ٻیٹھا کھاواں۔ فرمائے نے، جیں ویلے حلیہ ہوں وانگے بݨائے، ہݨ ہوں مرید کوں جیڑھا سچا مرید ہے، آہدے، وے میاں، اے میݙے ٻہݨ دی جا، اتھاں نہ ٻہہ، توں اتھاں دور ونڄ ٻہہ۔ مقصد آ جو جا تاں ایہا تاڑی کھڑن، جیں ویلے اوسن ولا رڄ تے تاں کھوساں۔ تے او جھیڑے لاوݨ آلا تاں کائنا ہا، او ول دور ونڄ ٻیٹھے۔ اے ہݨ اتھائیں تسبیح چا تے ٻیٹھے۔ تریجھے ݙیہاڑے ول کھاݨا آئے۔ جیں ویلے پچھے نے، روزانہ نواں خادم امدا ہا، اونکوں پتہ تاں نہ ہوندا ہا، جیڑھا ہک ݙیہاڑے آوے، ٻئے ݙینہہ آوے تاں اونکوں تاں خبر ہوندی ہے، تے جیڑھا نواں ہووے اونکوں کیا پتہ۔ انہیں پچھے، سئیں، او دیہات کنوں جیڑھا قیس مرید ہے، او کون ہے؟ او جیڑھا وݙے ڈڈھ آلا ٻیٹھا، اوں آکھیا، سئیں، میں ہاں۔ تے اوں آکھیا، سئیں، ولا اے کھاݨا تہاݙے کیتے پیر بھیڄیا۔ آکھیا، سئیں، بسم اللہ، سئیں بھیڄن تے میں خالی ولا آواں؟ ٻیٹھا جو ہے سئیں، ککھ نسی رکھیا۔ جئیں ویلے سب کجھ کھا تے واپس ول آیا تے مرید ونڄ پیر کوں ݙسایا۔ آپ فرمائنے، ݙو ݙینہہ واپس پیا ولیندے، اڄ کیویں کھاݨا پیا مکیندے؟ اچھا وے ڳالھ سݨ خادما، ہݨ ایویں کر، چاقو لکائی ونڄ، چھری چئی ونڄ، تھال اچ پئی ونڄ، اتوں کندوری ݙیوائی ونڄ۔ جیڑھے ویلے ڳئے قیس کون اے، او جیڑھا کوڑا ہا، حلوے کھئو ہا، اوں آکھے اڳیرے تاں مٹھا پٹھے نے، شاید ہݨ چرپ دا ارادہ ہوسے، ہݨ ول ٻیا کھاݨا ہوسے۔ اوں آکھے سئیں میں قیس ہاں۔ کیا حکم ہے میݙے پیر دا؟ ݙس، میݙی جان حاضر ہے۔ اوں آکھے سئیں مرشد دا حکم ہے جو اڄ مہربانی کر جو اپݨے وجود توں چوݨواں چوݨواں گوشت تاں میں کنے کٹ تے بھیڄ، اڄ میݙا روح ہے جو اس انسانی گوشت دے کباب کھاواں۔ او جئیں ویلے پہلے تاں ہا نا حلوے کھاوݨ والا، تے ہݨ ݙٹھے جو ہݨ گوشت ݙیوݨا پوسے، آہدے ناراض نہ تھیویں، میں اصل قیس کائنمی، او پروں ٻیٹھی ہوں کنے پیا ونڄ۔ اوں آکھے جیویں میں ݙر ڳیاں، او ہی تاں ݙر ویسے۔ لیکن قسم رب دی، جݙاں ڳئے خلیفہ، خادم ڳئے، مرشد پٹھے جیڑھا قیس ہووے، گوشت دا ٹکڑا بھیڄے۔ جݙاں ای پیر دی ڳالھ پڄائی اے، عاشق وجد اچ جھمر چا رسائی۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو جیڑھے ویلے اوں آکھے سئیں پیر فرمیندے جو گوشت چاہیدا ہے، او خوش تھی تے نچݨ کھڑ ڳئے۔ اوہی نال آ ڳئے، وے حلوے دی ڳالھ تاں کائنی، اڄ تاں گوشت دا ٹکڑا ݙیوݨا ہا۔ یارا کیویں راضی تھئیں، کیویں توں خوش تھئیں؟ اوں آکھے وے محبوب دی عادت کائنی جو منگے والی، اڄ منگدا تاں پئے۔ یارا اوں کنے تاں کوئی کمی کائنی۔ سئیں ونڄ میݙے پیر کنوں پچھ، آکھیں تاں سینے دا گوشت ݙیواں، آکھیں کنڈ دا گوشت ݙیواں، آکھیں دل چیر تے ݙیواں۔ مرشدا بھا کولی پئی ڳئے، مݙی نور ولایت آلی دل وچ ݙیوائی۔